ايڏو مون کي يقين هوندو نه الله کي سڏڻ، نه رسول کي، نه ڪنهن ٻئي نبيء کي، نه ڪنهن کي. اهو يقين منهنجو پنهنجن سان هوندو. دستگير سائين. دستگير. هتي ٻول به آهي منهنجو. دستگير پير الله دستگير. اهو دستگير ڪير آهي؟ اهو علي آهي. جاتي سمائجي. دستگير آهي ڪير؟ اهو مولا علي دستگير آهي. سمجهيس؟ شروع کان وٺي اهو ئي دستگير آهي. پوء جاتي به سمائجي، کڻي هندو ۾ سمائجي. سڀني جو آهي. دستگير سڀني جو آهي يا هڪڙن جو آهي ٻين جو ناهي؟ دستگير سڀني جو آهي. الله کي ئي ٻه ڪري ويا، رب العالمين، رحمت العالمين. اتي ٻه ڪري ويا. هاڻي جيڪو آهي رب العالمين، رحمت العالمين به اهو آهي، جو رحمت العالمين آهي سو رب العالمين به اهو آهي. انهي کي ئي ٻه ڪري ويا. رب العالمين، رحمت العالمين. اتي ٻه ڪري ويا. هاڻي جيڪو آهي رب العالمين، رحمت العالمين به اهو آهي، جو رحمت العالمين آهي سو رب العالمين به اهو آهي. انهي کي ئي ٻه ڪري ويا. دستگير ڪير سمجهي، ڪير سڃاڻي؟ پوء ڪاٿي به سامائجي، ڪاٿي به سامائجي. جاٿي به دست ڏي اچي، جاٿي انهي دڳ تي پهچائي، اهو دڳ وٺائي. مرض هل عجائب آ. مڃيندو ڪو ڪي مثالون ٿو چئي. دستگير سمجهڻ سڃاڻڻ ڏاڍو پري آ. دستگير تي حملو آ خلق جو. اهو ڪنهن تي آ؟ اهو مولا علي تي آ. دستگير تي حملو آ خلق جو. اهو ڪنهن تي آ؟ اهو مولا علي تي آ. سمجهو ٿا؟ دستگير ته علي آ، ٻيو ٿي نه ٿو سگهي، نه ڪو آهي. پوء جاٿي به سامائجي، جاٿي به دستگيري ڪري، هو ته سڀني جو آ. هل ڪا به ڪرسي واندي ٿي آ. هي دنيا جي ڪرسي ڏسو. ڪمشنر آهي ئي آهي، گورنر آهي ئي آهي، وزير اعظم به آهي ئي آهي، وزير اعليٰ به آهي ئي آهي، صدر به آهي ئي آهي. ڪنهن ڪا خالي ڪرسي ڏسي اٿو ڪڏهن؟ اتي ئي توهان ڏسو. باقي قلندر واري ڪرسي خالي ٿي وئي. دستگير جي خالي ٿي وئي. امام خالي ٿي ويا. سمجهڻ ۽ انهي کي ڄاڻڻ اهو ڏکيو آهي. ڳالهه اها دست جي وڏي آهي. پهريان کان وٺي جبريل کي دست ڏنائين. جبريل کي ڳالهه پڇيائين. ها سائين. دست جي وڏي آ. پهريان کان وٺي جبريل کي دست ڏنائين. جبريل کي ڳالهه پڇيائين. ها سائين. توهان وٽ طالبياڻين توهان جي هڪ طالب منجهان توهان سوال وڌو. جي. سوال وڌو توهان کان. طالبياڻي هڪڙي ٿي چئي، هن جو ملڪ به اهو هجي جو حضور پاڪ جي ڪچهري ۾ کير ورهائڻ واري ڪنجي هن جي اٿم. انهي ملڪ کي پهتل. اها ٿي مون کان پڇي ته سائين ڏاند ٿيل آ دستگير جو، ڪيئن ڏيان؟ مطلب مون کان نه پڇين ها، جي پڇيو ٿي ته هاڻي مون کي ڏسڻو پيو. چيائين ڏسو، مان تنهنجو دستگير مون آهيان. تنهنجو دستگير مون آهيان. نه پڇين ها، پوء جيئن هن کي ڪري ڇڏيان ها. پڇيو ٿي ته هاڻي واٽ مون کي ڏيڻي پئي. تنهنجو دستگير مون آهيان. هاڻي تنهنجي مرضي. چيائين سائين ٻه ٽي ڏهاڙا باقي هر آ، اهو ڇڏائي پوء ڏانهن اسان درگاهه تي پهچائينداسين. چيائين دستگير ڪنهن جو هٿ تو ڪنهن وٽ ڀلا؟ توسان ٻڌل ڪير آ؟ تون ڪنهن سان ٻڌل آن؟ دست مون کان هت هت بار تنهنجو مون تي آهي، تنهنجو دست مون آهي. پڇو ٿي نه ته تنهنجي مرضي. هلو هاڻي مائي جو اهو ملڪ آهي، اها منزل جو حضور پاڪ ۾ وڃي ٿي، کير ٿي ورهائي، ڪچهري ٿي ڪري، منهنجون ان جي هٿ ۾ آهن، اهو ان جو ملڪ آهي. 65 جي لڙائي مون کي اڳ ۾ ٿي ٻڌائي، هفتو ٻه جنهن مان لڙائي ڏٺي آهي، اها 65 واري لڳي لڳي وئي. اهو ملڪ هو فقير علي جو. جهڙي مهل هن اهو آواز ڪڍيو ماڻهن ۾ ته مان راند مرشد جي ٿي ڄاڻان، اچي خلق وڌس ته دست جي راند وٺي اچن. راند دست جي ڪٿ جيئن وري چڏن وري. اچي خلق وڌس ته دست جي راند وٺي اچن. راند دست جي ڪٿ جيئن وري چڏن وري. هن کي ڀلائي ٿو. نيٺ هنن خيرات ڪئي، ڀاڱا اچي اسان وٽ پهتو. راجا جو هو جو فقيراڻي فلاڻي سائين توهان ڏاند خيرات ڪيو، سو توهان ڏي موڪل ٿي ڏيان. چڱو ٿيو. ٻي رات تي هڪڙو فقير ٿو اچي، واپس ڪر ڪونجون، ڪونجون واپس ڪر. ۽ ڏاند پاڻ ٿي ڏسي ته کل لٿل اٿس، جيئرو رڙيون ڪندو ٿو اچي. جيئرو آ، کل لٿل آ، رت وهيس ٿي، دانهون ڪندو ٿو اچي. درويش آ جو ڪونج واپس ڪر. يا پاڻ ڪر، پاڻ ڪيئين ته مون سان هي حال ٿي ويو آ. بابا تنهنجي مرضي، پوء هاڻي مان ڇا ڪيان؟ ڳالهه اها. پڇاڙي ڪيڏو به اسان ڪوشش ڪئي، سمجهو سائين، ڪيڏي به، پر هن کان اهڙي ڪا وئي هٿ مان وئي ڳالهه جو بس ختم ٿي وئي. پاڻي جي به منهنجي پنهنجي ڪيل آ.